سورۃ النساء آیت 15 to 18 روٹ ورڈس. یاتین حمزہ تا یا الفاحشۃ فحاشین فامسکوہن میم سین کاف البیوت با یا تا یتوفاہن واو فا یا سبیلا سین با لام یاتیانہا حمزہ تا یا فآذوہما حمزہ زال یا تابا تا واو با اصلاح صاد لام ہا فاعرض عین را ضاد التوبۃ تا واو با بجہالۃ جیم ہا لام یتوبون تا واو با قریب قاف را با تبت تا واو با یموتون میم واو تا اعتدنا عین دال دال